عرض سلام و درود میکنم خدمت دوستان و عزیزان و همراهان عزیز. امروز ما قصد داریم اویدی автоматик кунонӣ дар саноат ва хусусан автоматик кунонӣ дар раванди истеҳсолот ва худи ҳамин соҳаи электрикӣ якамам ки бошад ба якдигар баррасиш кунем. мо сараввал мерем қисмати автоматик кунонӣ якам маълумот метиҳем ва баъд ҷо мерем ва таҷҳизотое ки барои автоматик кунонӣ ба мо лозим ҳастанд. خب قسمت اتوماتیک کنونی اساساً مقصدشم از زیر شاخه‌ای که در اینجا ذکر شده است میباشد. یکم تجهیزات طرز کار دیگر کردن، دوم هم روند پروسسی انجام دادن هم عملیاتش، سوم هم از تغییرات باید باشد در اتوماتیک کنونی، یک دیگرش هم مستقلیت، بعد محصولناکی، انعطاف پذیر و محیط اطراف. یعنی همین بخشی که در اینجا نشان داده شده است همینا داخل میشن به مقصدی که در اتوماتیک کنونی انجام میشه. میریم اتوماتیک کنونی کارخانه‌های صنعتی. اتوماتیک کنونی کارخانه‌های صنعتی به مقصد زیرین انجام داده میشود در صنعت. یکم افزایش استحصالات، ما باید استحصالات با اتوماتیک کنونی افزایش دهیم. دویم هم صفت‌نوکی محصولات ما باید از روندی دستی که بود با روند اتوماتیک کنونی گذاشتن باید صفت‌نوکی بهتر حاصل کنیم. دیگرش هم از کاهش مصرف. زمانی که ما از نمود دستی کارگر استفاده میکنیم شاید که در یک عمل در اونجا 4-5 نفر کار انجام میدن و اونم مزدی معاش خودش طلب میکنند و زمانی که ما روند اتوماتی میکنیم و مصرف ما کاهش مییابد. دیگرش هم از بلندسازی سطح بی‌خطری. حتما هم اونجا بی‌خطری رعایت میشود در قسمت اتوماتیک کنونی، یعنی شماره کارگرها الکی کم میشود. و میریم تاریخ اتوماتیک کنونی، یعنی تاریخچه کوتاهی که از اتوماتیک کنونی ما داشتیم در خودی صنعت. سراول در همه نمودی استحصالات باید قید کنیم که نمودی دستی، یعنی به همین شکل بود، نمودی دستی بود، خواه نخواه از دستی بعد آهسته سر رشد کرد به نمودی الکترومکانیکی که هم قسمتی هم از همون پنیوماتیک و هیدراولیکی که در صنعت بودن یک جاشتن با قسمتی الکتریکی، یعنی با استفاده از برق الکتر و قسم مکانیکی را به حرکت در آوردن، خصوصا موتور هم در همون بخش داخل می شود. بعد هم پیدا شد مدارهای منطقی ریلی. بعد آهسته آهسته همین قسمت الکترومکانیکی را رشد دادن و با استفاده از زنجیرهای دورکنی، مدارهای دورکنی منطقی ریلی تونستن یکم روند قسما هم اتوماتیک کنونی انجام دهند. بعد از یعنی کمبود این نمودی اتوماتیک کنونی، یعنی مدارهای منطقی ریلی و پیچیدگی اینها، مشکلاتی که اینا داشتن از نمودی نگهداری و خیلی هم مشکل بدن برای ایجابیشون، گذشت شد آهسته آهسته به تجهیزات الکترونی منطقی. یعنی بعدم قسمت ریلی ما اومدیم با قسم قسم اتوماتیک کنونی، از پارچه پارچه قسم اتوماتیک کنونی تجهیزات الکترونی. این تجهیزات الکترونی پیدا شدن که یک قسم از روند استحصالات گیم اتوماتی میکنه و بعد همه تجهیزات الکترونی در مجموع که برای اتوماتیک کنونی بودن، زمینه اتوماتیک کنونی بودن، اومدن با PLC وصل شدن و PLC هم یکی از همین کلمه که شما در اینجا میبینید، کلمه PLC یعنی Programmable Logical Controller، یک تجهیزات اساسی هست که برای اتوماتیک کنونی استفاده میشود. میریم راه‌های اتوماتیک کنونی. سه تا راه اساسی که در قسمت اتوماتیک کنونی است. این از نمودی سخت افزاری، یعنی ما از نمودی سخت افزاری چه عمل انجام میتیم در قسمت اتوماتیک کنونی، و از نمودی نرم افزاری چه قسمت انجام میتیم. نمودی نرم افزاری و از نمودی بگیم نمودی ابزارها، تجهیزات
کدوم نمود بگیم автоматик кунунӣ бар автоматик кунунӣ дохил мешавад. یعنی برای ما روند автоматик кунунӣ сараввал ниёз аст қисми сахтафзорӣ қисмати сахтафзориро ҷобаҷо кунем, баъд нармафзорӣ ва қисмати абзорҳо ҳамон ҳискунанда. яъне аз се бахши асосӣ муҳим аст, се бахши муҳим таркиб ёфтагӣ аст. қисмати сахтафзорӣ ба қисмати сахтафзорӣ дохил мешавад ҳамон релеҳо. мо беирам дар соҳаи автоматик кунунӣ якам аз релеҳо истифода мекунем, яъне на ҳама намуди релеҳо, аммо истифода аз релеҳо дар инҷо ҳам вуҷуд дорад. қисмати PID control, proportional integral derivative ва сеюмшам таҷҳизоте ки мо PLC гуфтем дар ҳамин қисмат дохил мешавад ва DCS ҳам аз ҳамин бахш аст. қисмати нармафзорӣ бошад, нармафзорие ки барои шабеҳсозӣ дар худи компютер аз ҳамон истифода мешавад, хусусан SCADA нескаде ки кӯтоҳшидааш ҳаст, яъне supervisory control data equation, яъне ки барои хондани маълумотҳо истифода мешавад. ва қисмати абзорҳо ҳам қисмати муҳимтарин аст ки аз маълумотҳо ба дохили PLC ворид мешавад. инҳо ҳискунандо ҳастанд, яъне датчикҳо, ҳамон ҳискунандаи ҳарорат бошад, фишор бошад, сатҳ, ҷоришавӣ, вазн, мавқеъ, бузургиҳои электрикӣ ва ғайра. хуб, мерем якам маълумоти кӯтоҳ оиди PLC, яъне ҳамин PLC аз куҷо гирифта шудагӣ аст ва мақсади PLC чист. соли 1964 буд, 65 буд, фирмаи Modicon, ҳамин Schneider ки ҳаст, як фикри ҷадида пешниҳод мекунад ки яъне баромад аз ҳамон намуди нақшҳои релеӣ буд ки ҳамон фирма, яъне фирмаи Modicon аввалин шуда PLC-ра тароҳӣ кард. яъне PLC дар намуди кори худи майнаи сари инсон тароҳӣ шудагӣ аст. мо инсонҳо ҳам аз чанд узвҳои ҳисгар, яъне ҳамон ҳискунандаҳо ки оно дохил мешаванд ба қисмати вурудӣ, яъне мо маълумота аз қисмати вурудӣ фарз кунем, мо доштем узви босира, узви сомия, узви зоиқа ва ҳамон узве ки барои яъне чашм буд, инҷо гӯш буд, боз пӯсти одам буд, боз бӯ, яъне ҳамон барои бӯкашӣ буд. яъне 4 узви асосие ки маълумот аз берун ба худи инсон ворид мешавад, ба майнаи сари инсон ворид мешавад ва дар асоси ҳамон маълумот мо ягон кор, ягон амала анҷом медиҳем ки он анҷом додани он амал бастагӣ дорад ба хуруҷ. яъне мо сараввал фарз кунем, мо ҳароратро мехонем бо воситаи дастмон, вақте даста ягон чизи гарм мемонем, маълумот аз онҷо дохил мешавад ба майнаи сари одам ва майнаи сари одам кор мекунад ва мегӯяд ки мисол ҳамин ҳарорат то кадом ҳад аст, агар зиёд бошад ба таври худкор дасти мо аз болои он, яъне бисёр баъд гарм бошад, дасти мо автоматик аз болои он гирифта мешавад, яъне хуруҷии мо дар онҷо ҳамон дасти мо аст. PLC-ра инҷа мо як мухтасар таъриф овардагӣ маҷмӯи релеҳо дохили PLC даҳам аст. релеҳои ҷомид, ҳамон SSR-ҳо, шуморандаҳо, контер, релеҳои замоналакай, таймерҳо ки дар асоси маълумотҳое ки аз вурудӣ ба сурати пайваста, яъне доиман ва бо қобилияти барномарезӣ амалкунанда мебошад. яъне ҳамаи маҷмӯи ҳамин чизҳо аллакай дар дохили PLC ҳастанд. мо агар мадорҳо, занҷирҳои релеиро бинем, ҳамаи ино алоҳида буданд ки ин хеле ҳам печида буд. инҷо ҳам PLC як мухтасар овардагӣ ҳастем, як вурудӣ мо дар инҷо дорем. инҷо аст калид, ин тугма аст, ҳамон старт бигем ягон тугма аст, инам калиди маҳдудкунанда аст ва инам термокоплер аст барои хондани ҳарорат ки маълумотро ба дохили PLC ворид мекунад. дар ин қисмати поёнам бед ин контактор аст, ин клапан аст, инам чароғ, ино ба қисмати хуруҷӣ дохил мешавад. мо мерем ин намуди PLC аст, як намуна аз фирмаи Siemens гирифтагӣ ҳастем ки инҷо ҳам аст қисмати манбаъш қати хуруҷӣ аст дар қисмати боло ва инҷо ҳам қисмати вурудӣ аст. инҷо чироғчош ҳам ҳастанд барои
ҳар як вуруди ва хуруҷ қисмати шабака куниш. Инҷо ҳам як бигем акси дохили PLC, сохтори дохили PLC ки инҷо модули вурудӣ аст. Инҷо бинем агар инҷо калидо ҳастанд ва ин қисмат дохилиш ҳам аст, аз манбаи иборат аст. CPU дорад, микроконтроллер дохилиш ва хоти ҳофиза дорад ки барнома дар дохили ҳамон аст. ва қисмати хуруҷиш ҳам инҷо мотор пайваст аст, чароғ аст, огаҳкунанда аст, пайваст аст ва ин ба воситаи компютер дохили ин барнома рихта мешавад. خب قسمت ورودی اینجا ببینید اکثرا ورودی که ما استفاده میکنیم در خود PLC اینجا ما نمونهش هم گفتگی هستیم، یعنی معلومات از کجا به داخل PLC وارد میشود. یعنی از داخل همین تجهیزات که همین کلیدا هستن، اینجا حس کننده ها هستن. فرض کنیم کلیدای وصله قد اینجا داریم، کلیدی گردان، حس کننده نوری، این حس کننده الکترومغناطیسی، اینو حس کننده فشار هستن. اینجا این قسمت هم حس کننده سطح هست، یعنی کلید سطح هست، اینش هم کلید سطح هست. این هم فشار بود، این هم این کودر موقع چی میکنه، موقع گردش همون موتور. ما معلومات با داخل PLC وارد میکنیم. قسمت خروجی هم یکچند خروجی ما در اینجا آورده هستیم. فرض کردیم الکتریک کلاپن، همون شیری برقی، اینجا کانتاکتور است. این نمایشگر است که ما از PLC میتونیم که اگر نبودی چی باشد بر این در اینجا نمایش میگم. این هم از بین کاربونات برای خونه کنی. اینجا هم الکترو کلاپن است، این پنیما کلاپن اینجا و این هم چراغ است. این قسمت پیوست کنیش هم از خروجی PLC با اینا پیوست میشه. ما یکشان نمودی برندو را اینجا آوردگی هستیم. نمود سیمنس هست، اینجا هست، این مودیکون هست، این هم دیگر یک فیرمای دیگر کنترولوژیک، این ABB هست. ما چرا PLC اینقدر مثال اویدم PLC میگیم؟ اینجا دو تا عکس هست، شیتوی داره کنی هستن که اصول قدیمه هم اینجا هست، اصول نوه بینید اینجا با استفاده از PLC ما در اینجا همین قسمت بینید، یعنی این هم از همون PLC که ما در بارش صحبت داریم. و داخل شیتوی نمود کرونا را بینید، اگر خیلی هم پیچیدن، یعنی مهندس خصوصا مهندس برقی صنعت زمانی یک مشکل داخل این اگر اجرا می شود خیلی هم تجربه کلان طلب میکنه و دانش وسیع تو که عیب در داخل همین یابیم. اما PLC یک برتری خوبی دارد که به نمودی بگیم استانداردی علاقه نمود سیمکشی و همه معلومات و علاقه هست، شما عیبیابی برای شما خیلی هم آسان است و شیتش هم بینیم خیلی هم ساده است نسبت به این شیتی نمودی کهنه که در اینجا پیچیدگی تماما قریب که نیست، همش هم از ساده و فهمان. خب عملکردی من اتوماتیک کنونی کدام شکل عمل میکنه؟ سر اول یک معلومات از داخلی فرض کنیم یگان حس کننده داتچیک چی حرارت باشد، اینجا چی نمود فشار باشد، با واسطه بگیم سیم برده میشود داخل یک قوطی تقسیماتی که اونجا سیمو تقسیم میشوند. باز از داخل همون قوطی بعد اومده به PLC، با ورودی PLC فرض کردیم داخل میشود و PLC ما با واسطه یک از برنامه‌های اسکادا با بگیم کامپیوتر وصل است. ما از این قسمت از کامپیوتر همون روند با استفاده از PLC ما اینجا اداره میکنیم. این از کامپیوتر، این روند از اینجا اول شروع شد از حس کننده از معلومات داخل شد به داخل PLC و PLC هم به اسکادا ما معلومات بگیم فرستاد. برتری که PLC دارد در صنعت، یعنی چی برتری و استفاده از PLC به ما چی بگیم طرف مثبت میآورد؟ یکم سرعت بلند انتقال معلومات. PLC خیلی هم سرعت بلند دارد برای کارکرد معلومات و شما فرض کنید اگر حرارت خانه در نهایت وقت کوتاه تغییر حرارت که از ثانیه هم میلی ثانیه
هم خوبتر است. شما میتوانید حرارت چین کنید و روند نظارت کنید. یعنی نهایت هم صورت بلند خواندن دارد، یعنی معلومات قلبی دارد. کاهش ارزش نگهداری. اگر شیتای کهنه را بینید نمونشه، حتما هم اینجا مشاهده میکنید که نگهداری اینو در حقیقت هم خیلی هم دشوار است. مثال شما نیاز است که بسیاری از تجهیزات اینا پس از چند مدت کوتاه اونا ایواز کنید، یعنی فرسوده میشن یا از کار میفتن، اونا هم ایواز میکنیم. اما در نمود پیلسی خیلی هم این مسئله علاقه حل خوچه یافتگی است که خیلی کمبودی هم برطرف می شود. خیلی هم با اعتماد است، یعنی پیرسیمو در حقیقت هم خیلی با اعتماد است، انعطاف پذیر است. یعنی انعطاف پذیر به معنای اون است که فرض کنیم ما در شیتایی که ریلی کونه داشتیم، اگر ما میخواستیم یک روند یک این کور پرنسپ کور ایواز کنیم، ما مجبور بودیم که سیمکشی اونو باز تغییر کنیم، چند تجهیزات دیگر اونجا اضافه کنیم، مدار زنجیره الکتریکیش تغییر کنیم که این خیلی هم مشکل بود. اما در نمود PLC این انعطاف پذیر به اون معنی است که اگر ما خواستیم این عمل انجام بدیم، داخل برنامه میریم و ساده اون برنامه را طرز کارش ایواز میکنیم که نیاز به هیچ تغییر سیمکشی یا که اون زیاد هم در اونجا طلب نمیکند و قسمت دقیقیت هم خیلی هم دقیق عمل انجام میده. دیگر هم از آسانی ایبیوبی هم که گفتیم که در اینجا خیلی هم آسان است. در PLC شما بعضا روندهایی را میبینیم در خودی PLC و اگر PLC ما با HMI وصل باشد، یعنی نمایشگر وصل باشد، بالای نمایشگر اکثرا خود معلومات هایی که روندهایی که در اونجا یکون عیب به وجود می آید، اگر منطقا خوب طراحی شدگی باشد برنامه شما، عیبا را علاقه در خود همون اکران گیم نمایشگر به شما معلومات میدید که فلان مشکلی علاقه در فلان جو هست یا که فلان چیز کار نمیکنه، باید فلان کار کرد. یعنی خیلی هم آسان است برای ادیوبی علاقه به شما معلوماتی بگیم روی حال هم شاید که به شما علاقه پیشنهاد میکند. کاهش پیچیدگی. خیلی پیچیدگی علاقه معلوم است که وقتی که شیتوی کونه را ما مشاهده میکنیم خیلی هم پیچیدگی است در اونجا. قابلیت ارتباط. یک برتری دیگر هم است که شما میتوانید PLC را با چند تجهیزات دیگر علاقه ارتباط برقرار کنید، خصوصا با شبکه‌های مودبس. شما بعدا هم ما در این موضوع میدونیم چگونه PLC را شبکه میکنیم. با چند تجهیزات دیگر شما میتونید PLC را یا که یک چند PLC را بین هم دیگر یا که خود PLC را بگیم با شبکه با آنلاین و اونا وصل میکنیم. اداره شونده از موقعی گوناگون. فرض کردیم شما یک PLC دارید در خود کشوری خودمون و یک مشکلی دارد و متخصص شما در دیگر کشور است، یعنی از اونجا هم میتوند که به نمود آنلاین برنامه شما را تغییر دهد. یا که شما میتوانید با استفاده از مدول های اینترنت به شبکه وصل شید و از جایهای مختلف شما همون روند استثماراتی خودتون با استفاده از نرم افزارها بررسی کنید یا که دائما در نظارت گیرید. خب ما در اینجا تنها از بخش PLC را به دیگر بررسی کردیم و ما میخواهیم که همین موضوعاتی که در اینجا بررسی شد همین به سه قسمت باز به سه قسمت جمع‌بندی کنیم. یکم مشکلاتی که ما حاضر داریم در ساحه صنعت و مشکلاتی که متخصصای ما داریم و دویم هم برطرف کنیم مشکلات و سوم هم خلاصه. خب ما چگونه مشکلات ها داریم؟ سراول زبان آموزی است. گزارش از قسمت همون گیم نمودی عنعنوی به نمود زمانی نو به استفاده از دانستن زبان، خصوصا زبان انگلیسی، امکانیت پذیر نیست. ما اینجا یک پیشنهاد میکنیم که شما زمانی میخواهید اگر در همین بخش کار کنید برای پیشرویتون حتما هم از یکی از زبانهای خارجی که اینجا پیشنهاد میکنیم، خصوصا زبان انگلیسی یا زبان بگیم چینی، خیتایی
و یا همین چی که نشد این زبان فارسی از این زبان ها استفاده کنید تا که معلومات در این قسمت بیشتر است. اما استفاده از زبان روسی شما اگر خواهید خیلی هم مشکل است، چون که در این ساحه خیلی هم معلوماتی نهایتا کوتاه است. زبان انگلیسی زبان اساسی بگیم صنعت هست حاضر و تجهیزات هم اساس با مقصد اونه که از خطای اساسا از چین دسترس میشن. اگر شما زبان خطوی را دارید خیلی هم آسان است، یعنی تجهیزات وقتی که به کشور ما وارد می شود حتما هم همه تجهیزاتش از نمود چینی هستند و معلومات تنها با زبان چینی و انگلیسی در اونجا وجود دارد. دوم این قسمت تخصص است، یعنی در عین زمان تخصص با یکدیگر آمیخته شدگی هستند و یک همون اختصاصی که شما داشتید بگیم بعد تامین کنی کارخانه صنعتی یا که اختصاصی حمایه ریلی داشتید یا که اختصاص داشتید اتوماتیک کنونی حرکت دهنده یا که دیگر اختصاص هر اختصاصی که بود این علاقه سازگار نیست، چون که حاضر زمان همگی دو اختصاص در ساحه برق است، یکی با نام الکتریک و دیگری هم با نام الکترونیک. یعنی کسایی که از شدت 04 بالا کار میکنن با اونا لقبی گیم الکتریک، یعنی با اونا کسبه الکتریک میگن، و کسایی که علاقه از شدت 220 شدت 24 ولت و این پایون کار میکنن اینا الکترونیک هستن و در صنعت اینا همشون در یک زینه هستن. یعنی زمانی که یک کارخانه شما میرید اونجا اگر شما اختصاصی برق تامین کنی داشته باشید کارخانه هیچ وقت یک کسبه یک کارگر به اختصاصی برق تامین کنی یک کارگر به اختصاصی بگیم اتوماتیک کنی حرکت دهنده یک کارگر به اختصاصی اسو اتوماتیک کنی سیستم های دور کنی خیلی کارگر نمیگیرد. یعنی یک کارگر با نام الکترونیک یا که کوتاه شده ای کیپ یا کنترل ادنیتی بولی اتوماتیکا قبول میکنید که همه کار را باید اون انجام دهد. تجربه و نظریه باید که حتی کوشش کنیم که نظریه که ما داریم در ساحه همین تخصصی خودمون اونا به تجربه نزدیک کنیم. همکاری با دیگر تخصص ها اساسا ما تخصص هایی که گفتیم در اینجا شما هیچ وقت دیگر نمیتونید که به یک اختصاص خصوصا در پیلسی ها شما ساحه برق اگر فعالیت داشته باشید شما الکتریک باشید بدونید این برنامه‌نویسی هیچ وقت شما با پیلسی ها کار کرده نمیتونید. همکاری با کارخانه یعنی کوشش کنید که دائما کارخانه را آموزید، یعنی رفته همون روند کاری کارخانه را مشاهده کنید و ببینید که صنعت ما در کدام سطح قرار دارد. برطرف کنی مشکلات ها زبان ما گفتیم شما نیاز دارید که زبانی اساسی که برای آموزشتان است انتخاب کنید و بعد از انتخاب زمانی که شما کسب از خود کردید کوشش کنید که همین تخصص ملی کنونی را هم انجام دهید. کوشش کنید که معلومات را با زبان تاجیکی یعنی با زبان خودمون با هموطنهای خودمون با نزدیکای خودمون کوشش کنید فهمونید تا که اونا هم از بسیار معلومات ها با زبان خودمون آگاه باشند. دویم هم تخصص بود که ما تغییر ساختار تخصص گفتیم که گلچین کردن در کار است چند اختصاص تو که شما در این ساحه کار کردن تونید. دیگر هم تجربه آموزی و نظریه باید کوشش کمتر اگر بسیار شما مطالعه میکنید کوشش کمتر مطالعه کنید و بیشتر هم عملا انجام دهید، چون این یک ساحه هست که بسیار هم عملی را طلب میکند واسه با بازاری کار. همکاری با دیگر تخصص را گفتیم که یعنی ما اختصاص الکترونیک داریم علاقه که باید که با کمیش باید حتما با اختصاص تکنولوژی اطلاعاتی یعنی همون کامپیوتری که ما میگیم حتما رابطه داشته باشید تا که شما از برنامه نویسی و از ساختن برنامه ها آگاه باشید. همکاری با دیگر کارخانه و تجربه آموزی رفتن در کار و کارآموزی کردن در دیگر کارخانه تا همون اختصاص شما را اختصاص خودتان سیقل دهید. خلاصه اگر ما یکی از بهترین متخصص باشیم
дар чӣ дар дохили кишвари худмон чӣ берун аз кишвари худмон ба ҳамин бигем хулоса дар саноати худмон ва дар давлати худмон хоҳем расид. Яъне мутахассис доиман ҳатман пешравии асоси пешравии ҷомеа будааст, дар кадом соҳае ки набошад. барои ҳамин кӯшиш кунед ки беҳтарин мутахассис бошед ва беҳтарин тахассусат дошта бошед ва беҳтарин инсонам пеш аз ҳама бошед, то ки аз дониши шумо ва аз тахассуси шумо дигарҳо ҳам ягон хел фоида, як манбеъ бигиранд. боқиам пирӯз